قاف تاء لام يا لام جيم تاء جيم دال طاء باء عين باء لام غين نون فاء سين جيم نون تاء سين همزة لام قاف سين طاء صاد فاء تاء شين ميم سين خاء شين ياء غين ياء راء غين باء راء ميم طاء راء عين شين راء عين سين راء ظاء لام لام شين كاف راء باء سين ميم